ماشاءاللہ نواں بیبی ہویا جی، بہت بہت مبارک نے۔ مزہ آ رہا قسم سے۔ میں نیکسٹ جیڑا گفٹ وی کیتا، ان سے مٹی نا کوئی چیز دیساں تساں کی۔ اچھا، واہ جی واہ۔ آیا جی اساں دیس پردیس ریسٹورنٹ پر۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آئی گیا جی اساں نا کھانا وی۔ کھانا وغیرہ کھائی رہے ہیں جناب۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ نے حفظ و امان چ ہوسو جناب۔ دو دن ماڑا ولاگ نہیں آئی سکیا، اس نی وجہ کہ ماڑی صحت کو کافی زیادہ خراب ہوئی وی سی، جیسا کہ الرجی نی بیماری میکی پھر توں جیڑا نا شروع ہوئی ہے، کیونکہ سردیاں آئی گئیاں۔ تے جناب اج تھوڑا جہا بہتر میں ولاگ سٹارٹ کیتا جناب۔ اج نی کیہ سٹوری ہونی، اس ولاگ ہی دساں۔ تے اج ولاگ سٹارٹ کرے پہلے سو سارے بھیناں بھراواں ریکویسٹ ہے کہ تساں سارے چینل کی سبسکرائب کری کنو، تکو بیماری حالت وچ وی ولاگ تساں واسطے بنانا وا ساں، پھر وی چینل کی نہ سبسکرائب کرو تو تساں نی اپنی مرضی ہے، لیکن اس طرح نہ کرو، چینل کی سبسکرائب کری کنو۔ تکو سورج اوپر سامنے ہے، تتی دھپ دئی رہیا ہے۔ تے ادھر جناب اساں کول ایک بندہ وی آیا وا، اس بندے پہچانو ہو۔ صورت حال ہے کہ باریاں ساڑیاں آئے روز اتھی پیاں ہونیاں، کیاں کہ انہیں کی صحیح طرح دھپ لگسی، تے اس تو بعد جدے سکسن تے پھر اندر رکھساں نا۔ تے باقی جناب موسم تکی کنو، ہن گرمی نا زور گھٹی ہے، کہنے فاروق بھائی۔ ہاں، ہن سردی آئی گئی ہے۔ ہن سردی آئی گئی ہے نا۔ سردی آئی گئی ہے۔ آئی گئیاں سردیاں، تے ماڑے تے سردیاں بہت پیڑیاں نے، کیونکہ ماڑی سردیاں صحت بہت زیادہ خراب ہوئی جانی ہے۔ باقی صورت حال ہے جناب ساڑے سامنے ہے ساری، تکی کنو، کیونکہ میں کافی دناں تو بعد اندروں باہر نکلیا، می کیہ پتہ کہ باہر کیہ چلنا پیا، لیکن تساں کی دسی چھوڑنے آں جناب، منگلا ڈیم نا پانی بہت زیادہ لئی گیا ہے۔ تکو، اوئے ہوئے ہوئے ہوئے، او تکو کتھا جیاں گیا اٹھیا پانی، تکو محلے آلے نے کم کتھا جیاں پہنچی گیا ہے۔ دے مار ساڑھے چار لگے ہوئے ہیں جناب، محنتاں جاری ہیں زور و شور نال۔ ماشاءاللہ ساڑیاں سبزیاں وی کرانیاں ہونیاں ن، لکڑیاں تک پیاں ہوئن، ٹھیک ہے، بکریاں چرنے آستے گئیاں واں۔ دو ککڑیاں ساڑیاں او اوپر چھامے بیٹھیاں جناب، بکریاں ساریاں چرنے گئیاں، بکریاں جیڑے بچے نے اوپر چھتا پر ہیاں۔ چلو تکنے اگے کیہ سٹوری ہونی ہے، تے کوئی کھٹا پر چڑھی ہوئی ہے۔ موٹر سائیکل جناب کڈیا تے نکلی آیا جی گھروں باہر، ٹھیک ہے۔ اے تکو جی، تساں دو دناں بعد صورت حال تکنے پے ہوسو، دو دناں تو بعد، دو دن وی بڑے ہونے نے، جیڑے ڈیلی روٹین ماڑا ولاگ تکنے نا، انہاں دو دیہاڑے جیڑے نا، انہاں واسطے بہت زیادہ ہیں۔ آیا جی اساں دیس پردیس ریسٹورنٹ پر اساں آیا، کوئی بھوک لگی ہے، کہنے ہو جی؟ ہاں۔ کھانا شانا کھائی گی نا؟ آئے ہیں جناب، ماشاءاللہ بڑا بہترین جا ماحول بنایا ہونا اس سائیڈ وی تکو۔ چلو جلے اندر۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چلو جی، کوئی جگہ تکنے آں، باہر بیسو اندر۔ اندر جائیں۔ اندر چلو۔ چلو جی، اندر چلتے ہیں۔ ماشاءاللہ جی، ویسے ماحول سوہنا بنایا ہے۔ کدھر پیا سر؟ اندر؟ چلو چلو، اندر لے جاؤ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آئی ہیں جناب، ماشاءاللہ۔ چوہدری صاحب کدھر بیسو؟ او اتھے پیو، سامنے آئی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آئی گیا جی اساں نا کھانا وی، چیک کرو۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ صحیح ہے؟ ہاں۔ ہاں جی جناب، کھانا وغیرہ کھائی رہے ہیں جناب، لائٹ جا کھانا منگوایا۔ اساں کھائی کنے آں وقتی، پھر باقی بعد ہی اگے سوچا جاسی۔ کہہ رہے چوہدری صاحب؟ ماشاءاللہ جی، کھانا وی بڑا بہترین آئی گیا۔ ادھر جناب ساڑی چاہ وی آئی گئی ہے، ہن چاہ شاہ جناب پینے آں تے پھر نکلنے آں واپسی طرف۔ چلو جی، بسم اللہ کرو۔ الحمدللہ جی، کھانا شانا کھائی کندا، کھانا شانا ماشاءاللہ بڑا زبردست سی، چاہ شاہ وی پی کندی ہے۔ مزہ آیا کہ نہیں آیا؟ مزہ آیا کہ۔ پکی گل ہے؟ پکی گل۔ ہن جناب اگے نی کیہ سٹوری ہونی ہے، جلی تساں دسنے آں کہ اگے ہن کدھر جلے آں۔ ہن ساڑا سفر اگے ہے جی، تھوڑا جہا لمبا ہے۔ آ جی دیس پردیس چھا گیا جی اساں علاقے نے اندر۔ چلو اے تے سہولت ہے نا، کھانا تے چنگا ملنا نا، بڑے دور دور تو بندے اتھے اچھنے جناب۔ ہن جناب اساں جائی رہے ہیں جی میرپور نی طرف، ٹھیک ہے۔ کھانا شانا کھانے تو بعد میرپور ایک بڑا ضروری کم ہے، بہت ضروری کم ہے۔ میں آنا جلے ہاں میرپور، میرپور سے پتہ سسرال ہے، سسرال طرف جائی رہے ہیں جناب، ٹھیک ہے۔ باقی اور وی نکے موٹے کم کاج میرپور او وی کرساں۔ چلو جی، ادھر رستے جناب اساں کی ملی انکل ہوری ہن۔ بسم اللہ۔ انکل جی السلام علیکم۔ الحمدللہ۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ جی؟ اچھا، ملے سے میں کہہ سکی؟ اچھا، اچھا۔ اور سناؤ، کیا خدمت کراں تساں نی جناب؟ اچھا، کوئی کھانا شانا کھوالنا صحیح ہے؟ نہ، کوئی مہربانی۔ تو انگلینڈ تو آئے ہوئے ہو نا؟ اچھا، اچھا۔ او ہمارا گھر بنایا تھا کہ تو روز تکنا ہوتا ہے یار۔ انگلینڈ تکنے ہونے ہیں ویڈیو۔ جزاک اللہ جی، انکل جی، بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے نے۔ ویڈیو تکنا ہوتا ہے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ہن میرپور نی طرف سسرال نی سائیڈ پر چلے ہاں۔ اے سسرال حاضری دئی ہے چاں۔ اچھا، اچھا۔ جی، جی۔ او میں اچھا کوئی خدمت کرنے جناب۔ ہاں، کوئی ایسی بات نہیں۔ جزاک اللہ۔ ملاقات ہو صرف۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے، جزاک اللہ۔ اوکے۔ اس ٹائم جناب اساں آئے ہیں جی اسلام گڑھ۔ اے جی اسلام گڑھ نا مین چوک۔ میں آخیا جناب فاروق بھائی کی موٹر سائیکل تساں چلاؤ، کیاں کہ میں گیا اج تھکی، نالے ماڑی صحت خراب ہے، صحت نہ ماڑی خراب ہے، موٹر سائیکل میکی جتنا مرضی بندہ آخے میں چلائی گھنساں۔ باقی تکو جی اسلام گڑھ نی بازار نی صورت حال اے کوئی چلی رہی ہے۔ دن نا ٹائم ہے، سکولوں بچیاں چھٹی نا ٹائم ہے، ٹھیک ہے، بچے آئی رہے، تھوڑی جی ٹریفک آئی زیادہ ہے، لیکن اتنی زیادہ بھی نہیں۔ اور پچھنے آں رستہ جے کھلے آ، رٹھوعے آ، پل آلا کہنے ہو، اس راہ لگے جلنے آں۔ ویسے پانی منگلا ڈیم نا لہی گیا، جے تو نہ کھلے تے پھر لمبا رستہ بند ہے، پھر آنے بلاک ہے رستہ جناب۔ چلو جی، آنے جے مچھوا پینا ہی کوئی نہیں، اے رستے پھر نہ جلن لگے، ہن پھر لمبا چودھری جلنا پیسی۔ چلو، کیا کراں ہن؟ اس ٹائم جناب اساں جڑی کس تو جائی رہے ہیں جی۔ ماشاءاللہ جی، میرپور بہت ہی پیارا شہر ہے۔ جیسا منگلا ڈیم نا نظارہ ہے نا، کہنے فاروق بھائی؟ ماشاءاللہ، سوہنا۔ سوہنا نظارہ ہے۔ جڑے اساں کی میرپور نے بندے تکنے ہو جناب، لو یو ہوئی گیا تساں سارے کی۔ اللہ تعالیٰ تساں سارے کی سلامت رکھے جناب۔ ماشاءاللہ، میرپور نال تساں پتہ پیار ہی بہت زیادہ ہے میرپور شہر نال، خاص کر ساڑا تو ضلع میرپور ہے نا، ضلع بھی میرپور ہے، تحصیل میرپور سی، ہن ساڑی تحصیل اسلام گڑھ بنی چکی ہے۔ جناب سے میرپور روڈ نی اپڈیٹ دینے چلاں۔ اے روڈ تکو جی، اے جوں ہی جڑی کس کراس کردے میرپور شہر وچ پینے ہونا، تے جناب اے روڈ نی حالت ہے۔ لوکاں نیاں نویاں گڈیاں تکو ڈیمیج ہونیاں۔ اے تکو، خاص کر جڑیاں نا مہنگیاں گڈیاں جڑیاں مطلب نیچے جلدی لگی جانیاں۔ اے تکو، پارلی سائیڈ وی گڈیاں گزری دیاں۔ اے حالت ہے جناب، تکو۔ اے ساڑے جناب لیڈراں نی حالت ہے، روڈ اے ڈیمیج ہوئی سی، زلزلہ وی ہویا سی، بارشاں نال اے کوئی نالیاں جو بنتیاں اس نے جو ڈیمیج ہوئی ہے، مڑی تے انہاں بنائی کونی اجے تک روڈ۔ کتنا ٹائم ہوئی گیا، عوام ذلیل ہونی ہے جناب، ٹھیک ہے۔ باقی ساری روڈ پکی ہے، میرپور اندر ایہہ ٹوٹا جڑا نا، اے کچا آیا۔ اچھا جی جناب، میرپور پہنچی آیا میں، ٹھیک ہے، ہسپتال ہی آیا۔ چلنے آں اندر، تکنے آں کیا صورت حال ہونی ہے۔ ہن پتہ نہیں آپریشن تھیٹر کیڑی سائیڈ پر ہوسی۔ سیں کیا چلی تے جناب بھی خوشخبری سنانے آں۔ چلتے ہیں نیچے۔ اچھا جی جناب، ماشاءاللہ میرپور پہنچی آیا ہاں سسٹر نے گھر، ماشاءاللہ نواں بیبی ہویا جی، بہت بہت مبارک نے۔ خیر تے مبارک۔ ماشاءاللہ جی، ساڑی فیملی چ ایک اور ممبر ایڈ ہی ہے۔ اگر بھیناں بھرا کافی مبارک دینے سن، ہن اساں ایک اور مبارک نے مستحق ہوئی گئے ہاں۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت ہے، ٹھیک ہے۔ جیسا کہ نواں بچہ ہونا، میں پھر اس نی تصویر اساں نہ دسی سکنے، کیونکہ نظراں لگنیاں نا، ہر بندے نی نظر ایک جیسی نہیں ہونی۔ تے ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت ہے۔ اللہ پاک زندگی دیس، تساں نا جناب سایہ بنایا ہے، ٹھیک ہے۔ چلو جی جناب، الحمدللہ ایک کم بھی ہوئی گیا۔ ہاں جی، اے ماڑا اتھا کھڑی تے انتظار کرنے سن لگے ہوئے۔ تے ظاہری گل ہے، میں اندر اپنی فیملی گیا، تھوڑا جہا ٹائم دتا انہاں کی۔ ہن جڑے باقی کم کاج رہنے نے، او جلی کرنے آں۔ ہن کیا سٹوری ہے؟ کوئی بھکھ تے نہیں لگی پھر دوبارہ؟ نہ جی، بھکھ کوئی۔ کھانا شانا تے نہیں کھانا؟ نہ، نہ، کھانا نہیں۔ اچھا، اچھا، چلو جی، جلنے آں۔ ہن جڑے باقی دو کم ہن، او جلی کرنے آں۔ اچھا جی جناب، ہسپتال تو ہوئی تے اساں آئے آں جناب، اساں نے بھا جی ہور، ٹھیک ہے، میرپور اتھا ہونے نے۔ ماشاءاللہ، انہاں کول آئے آں۔ ادھر ٹیبل تے کوئی دوائیاں وغیرہ پئیاں اس نے۔ بھا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، ٹھیک ٹھاک۔ سب ٹھیک ٹھاک چلی رہیا ہے؟ ہاں، ٹھیک۔ ماشاءاللہ، بھا جی جڑے نا دوائیاں وغیرہ بھی دینے نا، مطلب پرانے بزرگ بندے نا، حکیم ٹائپ جس طرح نہیں ہونا۔ ماشاءاللہ، کتنے بندے نا تو صحت یاب ہوئے، بزرگ بندے نے۔ کتنی عمر ہے بھا جی تساں نی؟ 70 سال۔ 70 سال انہاں نی عمر ہے ماشاءاللہ۔ تے کس قسم نی دوائی تساں دینے ہو؟ اے مردانہ کمزوری۔ مردانہ کمزوری اور؟ زنانیاں نے جڑی ہونیاں نے۔ ٹھیک ہے۔ پانیاں دیاں سستاں یا دیاں۔ مطلب ہر قسم نا معاملات اور جڑے نا، ویسے جڑے بے اولاد ن، ہاں۔ کتنے بندے انہاں کول جڑے نا صحت یاب ہوئے نے۔ سو ہن بھیناں بھرا سوچنے ہوسو کہ میں وی انہاں کول آیا سا، نا، الحمدللہ، اللہ پاک نا ماڑے پر بڑا فضل و کرم نا۔ کرم ہے۔ ویسے اساں نے فیملی نے ممبر ہیں، ٹھیک ہے۔ جی؟ ویسے دوائی دین تے کھائی۔ نہ، نہ، میں دوائی نہ کھانا، الحمدللہ۔ باقی ماشاءاللہ جی، تکو، اے سارا سیٹ اپ انہاں کول پے آ، ماشاءاللہ، دیسی جڑیاں دوائیاں نا، دیسی جڑی بوٹیاں دا، دیسی گھیو نال دوائیاں تیار کرنے۔ تے ماشاءاللہ تساں بھیناں بھراواں میں ذکر کرنا، نمبر سا انہاں نا تکی سکنے سکرین پر۔ نکے ماکیاں چ بوٹی ماری ہے۔ اچھا، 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 ٹھیک ہے۔ باقی ویسے آنے بے اولاد جڑے بندے ہونے، اولاد تے اللہ تعالیٰ نے اختیار وچ ہے، ٹھیک ہے، لیکن اے ہے کہ حیلہ کرنا چاہیے، حیلہ کرو تے وسیلہ رب نی ذات بنانی ہے۔ باقی دوائیاں شوائیاں پیاں ون، بھا جی نا سو جڑا بندہ رابطہ کرنا ہے، او کری سکنا جناب۔ اساں نے فیملی ممبر ہیں جناب، اساں نی فیملی جڑی ہے میرپور اتھے ہے، انہاں نے تھرو میں آیا ہاں ویسے ملاقات کرنے واسطے، تے میں ذکر کیتا نے میں، ٹھیک ہے، اج نے ولاگ وچ میں تساں کی دسی چھوڑنا وا، ماشاءاللہ۔ اے تو ہے ہی دسی آ ڈربی۔ ڈر بھی جاسی۔ ڈر بھی جاسی۔ انگلینڈ وچ دوائیاں جانیاں؟ ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ گوریاں نے ریجیکٹ کیس۔ اچھا۔ آئی او آئی کری تے نہیں کامیاب ہونے۔ تساں کول کامیاب ہونے۔ ہاں، اللہ۔ کتنے بندے ساں کو جڑے بے اولاد جڑے نا؟ ہزاراں نے حساب نال رجسٹر بھرے ہیں۔ ماشاءاللہ۔ اور اساں نے ایک اور خالہ اور جناب، وہ رشتے بھی کرانے نے انگلینڈ تو، انگلینڈ وچ بھی رشتے کرانے نے، ٹھیک ہے، پاکستان تو بھی کرائی انہیں۔ اگر رشتے ریلیٹڈ کسے کم ہے تو وہ بھی جناب انہاں نا نمبر بھی سکرین پر شو کری اڑیا، سو انہاں نال بھی رابطہ کری سکنے ہو جناب۔ تے میں ہے اج نے ولاگ کی چلو آیا ہاں، سب بھیناں بھراواں کی جناب اے بھی جناب دسی ہونا۔ دسی ہونا۔ ماشاءاللہ جی، زبردست۔ کم کاج جناب سارے مکائی میرپور تو، تو ہن جائی رہے ہیں جی واپس گھرے داری۔ اے اجے عصر نی اذاناں مسے لائیاں۔ امید ہے کہ جلدی گھر پہنچی جساں۔ اے جناب تکو ٹرکے پچھے شعر لکھے آ، دور دور رہتی ہے پاس نہیں آتی، کچھ لوگوں کو عزت راس نہیں آتی۔ واہ جی واہ جی، او ٹرک والے شہزادیا۔ فائنلی جناب آئی گئے جی واپس گھر۔ ٹھیک ہے، میں تو آیا سی کہ جلدی پہنچی ساں، لیکن بس تکو نا اندھیرا باہر پئی گیا۔ مسے مسے پہنچے ادھر فاروق بھائی۔ ہاں جی۔ ہاں جی۔ کیسا رہا سفر؟ ٹھیک رہا سفر۔ سردی لگی ہے نا؟ ہاں، سردی بہت سی۔ کیوں جی؟ بہت سردی سی۔ موسم خراب ہے نا ہن؟ خراب ہے۔ جناب محترم، ہن جڑا نا گرمیاں ختم ہو چکی ہیں، ہن راتی اتنی سردی لگنی ہے نا کہ دل ایہہ کرنا سی کہ اتھے کتے رکاں، جیکٹاں چائی گھناں۔ ماشاءاللہ جی، کھانا شانا کھائی گھندا۔ آہا۔ اساں جناب آئی ہے جی مٹکا دودھ پتی بھی، ٹھیک ہے، انسان جناب نال آئی ہے۔ اچھا، ہاں جی۔ ہاں جی۔ کیا کرنے رہے ہو اج؟ اج گھر ہی رہے ہاں، بزی۔ محمد بیحان نی صحت بھی نہیں سی ٹھیک تے گھر پھر ادھر اگے پچھے۔ جی جی، اج کیا پکایا نے کھانے وچ؟ اج سری بنائی ہے، تے او پورا ولاگ بنایا تے بھیناں بھرا ماڑا چینل پر چیک کرے۔ جی تکو۔ اج جناب سری جڑی ہے انسان پکائی ہے، کس طرح پکائی ہے، اس نی ریسپی جی دا تکو جی انسان نے ولاگ وچ، ٹھیک ہے، انسان چینل پر جاؤ، اتھا ولاگ اپلوڈ ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ ساڑے جڑے دوست ہیں، او بھی گئے ہن واپس کھانا شانا کھانے تو بعد، ٹھیک ہے، نکا رونا سی، پھر میں کلپ نہ بنائی سکیا۔ تے باقی انشاءاللہ ملساں نیکسٹ ولاگ وچ۔ ہے دودھ پتی بڑی مزے نی ہے۔ تساں اے کیا وجہ؟ تساں مٹی نے کی نہیں بھائی؟ می تے بہت زیادہ مٹی نے برتناں نا شوق ہے۔ اچھا۔ آہو، بالکل۔ بالکل، یہ گل نعمان کی واقعی بہت زیادہ شوق ہے اس چیز نا، مٹی نے برتناں نا۔ بالکل۔ مزہ آ رہا قسم سے۔ میں نے جڑا گفٹ بھی کیتا، ان سے مٹی نا کوئی چیز دیساں تساں کی۔ اچھا، واہ جی واہ، ظاہری گل پسند جی می ہوئے ہیں۔ تو باقی جناب اتھا کرنا جی اپنے ولاگ نا اینڈ۔ اج نا ولاگ تساں کیسا لگا، کمنٹ وچ لازمی بائے۔ چینل کی نہیں سبسکرائب کیتا، سبسکرائب کری۔ ملساں نیکسٹ ولاگ وچ۔ اپنا بہت خیال رکھے، ہمیں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔